فرمائش کرخٹی انشاءاللہ دا فرمائش پوسکنا شاعر سائنجا تلیں گے اور پوسکنا شاعر سے خوشی تھی بعض کنا علم صاحب سے سننے داڑے مہربان خوش و نصیباتا نن انت پارو او دوستو کنانی مہربان کنیا مرے اولی کو کشت ننا بنرے عاشقاتا انت پانا شاعر نن شاعری نا شاعر کتوے سن مالو کنا دوستا داسا نن عجیب و کشت نم کی خلے ندا کچاری بنرے نم مہربانا عاشقاتا بھلو کرے درد برے جیا مہربان عاشق کرے عاشق سے نا غزل پانی اڑداڑے دوڑ بنرے تنم غور تخرے عاشق انتو پانگے داسا بنستا عاشق تینا شہر خلنگے عجیب و دوست خناڑ مرانگانو کنے پارے پر دوست نی انت کننگ اس پارے ریتنا زمیدار کارا بار کننگ اڑ اولی کو کشتن میں پاونم بمبو کنا دوستا داسا مہربانا آخر کو کنا دوست جانی زندہ مریض کنے تینا دو تندیر ستے عاشق نا مجبور کنا زے بلنا کہانی ہے از دے ایو ناہی ناڑ خلقا مسوٹ تو اونا مہمان او ہر رف جانا نی دے رسے ای پارڑ باز مرام برے ور مشتی سے باغا خسیلاتی ور نیتی بروئی تی ور حچا کو زبانی تی زیبا کنا عرض نی تولو کسرانا گو دیوس نی تو نو مرے زندہ کن تو مرے ساتھ نی شاہر تو ارے زندہ نے تو نو ارے ساتھ خوشی کن ملانے ایس کانو کنا محبو ای زندہ مروڑنے کن سے بل بلو کارم کرو نی انتو کنے پاس کنا ہوشے تو جانن دیسا خوشی تو کنے اللہ ای بد نصیب ریٹک کنے ہچو تعلیم افقنے کن غزل جوڑانو تعلیم کنا زیبل نی تو سلام کرو سک انسائن سڑتے نا زیبل شاعر نی ہلو سک خوشی تکنا دوان زیبل تو باز درینس کنے این ملنگ افضال جوڑانس شاعر نہ کیسی ٹاتی نم چلف بو جانان خوشی تینا زیبل دوتانو درینوٹی بے تو سوال رے چک دوتا کہورک حالے خوشی تو کنا اینو جانانو ہنا کنیان آخر کو کنا دوستا کینو تو شاعر اٹھی اسڑ تو ملنگس ای جوڑاس کا غریب اسنی بے نصیب رڑ زیبل ایدا تو نہائی وا امر تو بروڑنے کن پچاتی زیبل بے نوڑ داسا تو ہوشوڑتائی غم تی تو چرنگوڑ غم تو کنیا بھلو زیبل تو غریبی سوچ تو کرکنی سنگت زیبل تو تینڑ جانی افسوس ہوتا ایمان زیبل کنیا نیوا ای تو نو ارڑ عاشق نے تو بھلو کارم کے نی محبوب کنا جانان ملنگ کی کنیا پر بس کر تو تینا شاعر داستان بھلو جوڑانس تینے ذلیل کرے نس سے بلکنانی جانان شاعر نہ بمبو دوستا غزلات ٹپو چنم انت کمی ارے داڑے شاعر نہ پبونوا دوستاتی ہبو تینا مشتی تو خسیلاتی مرپائی کنا سنگت نمبر تو کپکارم اوڑے تو ہچو جانان افق تو رنچو زیبل پارڑ تکنا جانان نیکی خلور ٹامارس دیانا دے زیبانی فونا مرو سالوال ارٹیمی کو عاشق نا نمبر تو ارے ہننا 045 کا نا دا عاشق نا نمبر مناڑ نے یار زبردست